ڪري ڇڏي ته توهان جي ڪري دادا شادي به نه ڪري سگهياسي. کپائي به توهان کي نٿو ڪري سگهان نه مان. چلو وڏي عيد تي توهان کي مان کپائيندس. اچا مان ته هاڻي ته مان ضرور گهوٽ ٿيندس کپائي توهان کي. شادي ڪري ئي نٿا سگهون وڏي عيد اچي هنن کي کپائي جان ڇڏيو ٽينشن لهي وڃي اسان کو هنن به اسان کي وڏو ويم السلام عليڪم. اڙي هي ڪاڏو آيو عجوب معجوب جا ڪهڙو شهر آ؟ هي ڀاء چڙن جو ڳوٺ ڀاء. چڙن جو ڳوٺ آ؟ جي جي ڀاء ڪنهن سان ملندو توهان؟ آء وڏيري سان ملڻو آ فائزه. فائزه جي شادي ٿيل آ تون جي تان جا پٽ نه. هي ڇڙن جو ڳوٺ ٿي ڀڄ پري هتان. ها ها. ڀيا. فائزه علي سان شادي. فائزه علي جا هن جيترا وڏا پٽ نه. کڻي ڇا هن کي ڪچي ۾ ائين گهمائيندي ڇا هن کي. چل مان وڃان ٿو ٻڪري پنهنجي. السلام عليڪم. سائين يار هڪڙو منهنجو عرض آ توکي يار منهنجو ڀاء وڏي ٽيم کان گم ٿي ويو آهي يار ملي نٿو ڇڙن جي ڳوٺ مان ويو آ ته تو ڪاٿي ڏٺو آهي ائين وڃي پيو تون هلندي مون سان گڏ 2 منٽ يار بول رهيا يار هڪڙو ڀاء آ منهنجو يار وري بابو به شادي به نه ڪئي آ اڃا ته ٻيو ڀاء به هجي هل ته ڏس ته صحيح. ڀائو آهي ڪٿي ڀائو؟ اهي جن جن يا الله خير لا اڙي يار ادو به الائي ڪاٿي آ وڏيرو ته پاڻ شادي ڪئي تي الائي نه ڪئي تي گم ٿي ويو آ پريشان اسان کي ڪٿي اڙي يار تون ته پري ٿي تنگ لڳا پيا اڙي يار تنگ نه ڪر يار مان کي وڏيري موڪلي ٿي چاهيو معاف ڪجانء الله سائين معاف ڪجانء ڪهڙي غلطين جي سزا ڏني ٿي الله. ڀائو لهي ته اچ منهنجي ڳالهه ته ٻڌ. هڪڙو هتي ڊڄي ويو آهي، مان جن نه آهيان ماڻهو آهيان. لهي ته آ منهنجي ڳالهه ٻڌ. اڙي باقي الله کي خبر اهڙو ماڻهو الائي ڇا ٻي ته لهي ته ڇا چيڪ ته ڪيان الائي ڪهڙي بلا آهي. ڊڄي ڇو ٿو؟ الائي ڀاء اهڙي مخلوق مان پهرين چڪر ڏٺي آهي يار زندگي ۾ تو جهڙو ماڻهو ڏٺو آهي ساهه ڪڍي وئي ظالم اچانڪ هٿ وجهبو ائين ابا ٻڌا ته سهيون ڪيئن اچڻ ٿيو آ؟ مان ٻڌا ڇلن جي گوڏ ۽ وڏيرو شادي ڪرائي فائزا سان. فائزا سان شادي ڪرڻ جي لاء تون آيو آ ملڪ تباهه ٿي ويو آ فائزا جي چڪر ۾ تون شادي ڪرڻ آيو آ اسان ٻئي ڀائر خوار ٿي وياسي هاڻي هڪ ٻئي کي ڳوليندا وتون ٿا تون شادي ڪندين فائزا سان نه ڪر نه ڪر هڪڙي ڳالهه سان شادي ٿيندي تنهنجي فائزا سان اگر تون مانجو ساٿ ڏين سمجهين ٿو. مانجو ساٿ ڏيندين نه مان چئي مانجا ساٿ ڏي مان توسان شادي ڪرائيندم واهه واهه يار مانجو ڀاء گم ٿي ويو آهي مان ڳوليندو تو اڄ ٽيون ڏينهن ڳوليان ٿو پيو. هڪڙو مان سان مليو هيو اتي ڊڄي ويو. ڪهڙو نشان ته نه هيس پاترا؟ يا ڪهڙا ڪپڙا پاتل هيس؟ ڳاڙها. ڪپڙن کي ڌوڙ وڃي پيا الاء يار توکي شايد ملي به سگهيو ته مان کي نه مليو آ باقي آ نه مان سان گڏ آ نه هل ڀل هل تنهنجي شادي ڪرندس الاء يار هن جيتري مائي ڳوليان ڪاٿان ماڻهو ڀلو آ يار تون هتي ڇا ٿيو دا ڇا ٿيو؟ منهنجو سڄو خاندان ختم ڪيو اٿئي. ڇا هن تنهنجو خاندان ختم ڪيو آ؟ هن تنهنجو خاندان ڪيو ماڻهو ڀلي ويا مان هتي. جاتان آيو آهين تون؟ مان بلوچ شاهه مان آيو آهيان. مان پوءِ ڀلي ويو هوندم. ڀلي ويو آهيان تنهنجي ڪري اسان ماڻهو ماري ويا. هل ڙي هل ته هل. بس يار بس ماڻهو ته آيا. ڪٿي ڪندا ري.